ونستغفره. ونؤمن به ونتوكل عليه. ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا ومولانا وملجأنا ومأوانا وهادينا ومهدينا ونورنا ونور أجسادنا ونور أرواحنا ونور حياتنا ونور مماتنا ونور أولنا ونور آخرنا ونور ظاهرنا ونور باطننا ونور يميننا ونور قدامنا ونور إيماننا ونور إسلامنا ونور ربنا سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذرياته وأحبائه وعلماء أمته وصلحاء ملته أجمعين. أما بعد، فقد قال الله عز وجل في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الذين آمنوا وعملوا الصالحات سيجعل لهم الرحمن ودا. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وآله وأصحابه أجمعين. بندۂ پروردگارم امت احمد نبي صلى الله عليه وسلم. دوست دار چار یارم تاب اولاد علی. مذہب حنفی دارم ملت حضرت خلیل زیر سایہ غوث اعظم خاک پائے ہر ولی. قادرا قدرت تو داری ہر خواہی آنکنی مردرا جانے بے بخشی زندرا بے جان کنی. ही छोकिरा हितां उथारियो आहे, ही कम जा न आहिनि, शरारत था कनि वेठा, इहे सभई उथारियो हितां उथारियो अथऊं त साम्हूं वेहनि ई न, साम्हूं न हुजनि बाबा, हितां उथारे छॾिजो, एॾे अॻिते न वञनि, हेॾे हेॾे कढो पोइ। शुरू खां वठी उहे शरारत वेठा था कनि। मुअज़्ज़ज़ उलमाए किराम, हाज़रीनो नाज़रीनो सामईन, बिरादरान इस्लाम, अल्लाह तबारक व तआला जल जलालू अमन वालो जे पाक कलाम कुरान मजीद जी हिक आयत सगोरी अवां प्यारी जमात जे आॾो मूं तिलावत करण जो शर्फ हासिल कयो आहे। उन जो तर्जुमो ऐं तशरीह ऐं शान नुज़ूल वग़ैरह जंहिं सिलसिले में ही आयत सगोरी नाज़िल थी आहे, इंशा-अल्लाह तबारक व तआला अवां जे आॾो पेश करण जी कोशिश कंदुसि। मूंखे दुआ कजो रब्बुल आलमीन जल जलालू अमन वालू हक़ ऐं सच जे चवण जी मूंखे तौफ़ीक़ अता फरमाए। अवां असां सभई हिकिड़े दीनी प्रोग्राम जे लाइ, ख़ालिस मज़हबी प्रोग्राम जे लाइ गॾु थिया आहियूं। हिन अॼोके प्रोग्राम जो मक़सदु दुनिया जो को बि मक़सदु न आहे। अल्लाह ऐं अल्लाह जे रसूल जे रज़ा जे वास्ते असां ऐं तव्हां गॾु थिया आहियूं। असीं टाइम कढी हिन सर्दी, सख़्त सर्दी में काफ़ी देर खां वठी करे तव्हां इंतज़ार में आहियो। अल्लाह ताला जे क़ुरान पाक में अल्लाह ताला इरशाद फरमायो आहे त इंसान जॾहिं पंहिंजे घरां निकिरंदो आहे नेकी जे राह में, अल्लाह जे राह में, सवाब जे नियत सां, अल्लाह ताला जी ज़ात बाबरकात क़ुरान शरीफ़ में फरमायो आहे त घरां निकिरण सां ई उनजो सवाब अल्लाह ताला लिखणु शुरू करे ॾींदो आहे ऐं उनजो अजर ऐं सवाब अल्लाह ताला पंहिंजे महिरबानीअ सां पंहिंजे मथां ज़रूरी सम्झंदो आहे। हालांकि अल्लाह जे मथां का बि शइ ज़रूरी न आहे, पर पंहिंजे महिरबानी ऐं शफ़क़तुनि सां इन्हनि ॿान्हनि जो सवाब अजर रब्बुल आलमीन पंहिंजे ज़िमे रखंदो आहे त अवीं नेकीअ जे राह में, अल्लाह जे रस्ते में पंहिंजो घर छॾे نڪري آيا آهيو، هاڻي توهان جو ثواب مون الله تي آ، جيسين تائين توهان گهر موٽي نه پڄندا، تيسين تائين سمورو ٽائيم عبادت ۾ لکيو ويندو. الحمدلله جو توهان ۽ اسان کي الله تعالي هي اهڙو موقعو سونهري نصيب فرمايو آ، جنهن ۾ توهين اسين شريڪ آهيون، پوء جيترو به ٽائيم ويهو پر اطمينان ۽ آرام ۽ سڪون سان ويهو، توجه سان ويهي متوجه ٿي ٻه ٽي ڳالهيون ٻڌو، ان شاء الله تعاليٰ خدا جي رحم سان جهوليون ڀري پوء واپس وينداسون. آيت سڳوري جو ترجمو اڳ ۾ عرض ڪيان، ان کان اڳ ۾ توهان کي عرض آ ته محبت، ذوق، شوق سان گڏجي، منهنجي حبيب ڪريم تي درود پڙهو ته الله جي رحمت جو نزول ٿئي ته جيئن توهان ۽ اسان ڪجهه الله جي رحمت مان حاصل ڪري سگهون. سڀئي چئو صلي الله عليڪ يا يا رسول الله. وسلم عليك يا حبيب الله. اڃا ٿورو آواز وڌي صلي الله عليڪ. وسلم عليك يا حبيب الله. الله تعالي جل جلاله امن والو پنهنجي پاڪ ڪلام ۾ ارشاد فرمايو. ان الذين آمنوا وعملوا الصالحات سيجعل لهم الرحمٰن ودا. توجه فرمايو. ان الذين آمنوا وعملوا الصالحات بيشڪ اهي شخص جن ايمان آندو ۽ ان کان بعد ۾ انهن وري عمل چڱا ڪيا. توهان جي اسٽيج لڏي ٿي تنهن ڪري پٺيان مڙي ٿورو آرام سان ويهو اٿو، منهنجي ڪرسي کي به لوڏي ٿا ڇڏيو پيا. ان الذين آمنوا وعملوا الصالحات بيشڪ اهي شخص جن ايمان آندو ۽ عمل ڪيا چڱا. اوهان انهي تي ٿورو غور ڪندؤ ته الله تعاليٰ هن آيت ڪريمه ۾ سڀ کان پهريان پهريان ايمان جي ڳالهه ڪئي آهي. ايمان منجهان مراد آهي عقيدو. مقصد ڇا ته جن شخصن پنهنجو عقيدو بهتر بڻايو، عقيدي کي صحيح رکيو، الله جي ذات جي باري ۾، نبي ڪريم جي ذات جي باري ۾، قرآن ڪريم جي باري ۾، صحابه ڪرام جي باري ۾، اهل بيت ڪرام جي باري ۾، اولياء الله جي باري ۾، هن جو اعتقاد صحيح آ، پوء ائين سمجهو ته جنهن جو اعتقاد صحيح آ، ان کي الله تعاليٰ ايمان جي دولت نصيب فرمائيندو آ. پر جيڪڏهن ڪنهن ماڻهوء جو عقيدو الله پاڪ جي باري ۾ به صحيح ناهي، رسول الله جي باري ۾ به صحيح ناهي، قرآن ڪريم جي باري ۾ به پر عقيدو هن جو درست ناهي، صحابن ڪرامن جي باري ۾ به عقيدو درست ناهي، نبي جي اهل بيتن جي باري ۾ به هن جو عقيدو بهتر ناهي، اولياء الله جي باري ۾ به هن جو عقيدي ۾ خلل ۽ خرابي آ، ائين سمجهو ته اهو ايمان کان خالي آ. ايمان جا 100% جيڪي درجا آهن، هڪ، ٻه، ٽي، چار، پنج، ڇهه، ست، سو تائين. انهن ڳالهين مان ڪنهن به هڪڙي ڳالهه ۾، الله جي باري ۾، رسول الله جي باري ۾، صحابه ڪرام جي باري ۾، قرآن شريف جي باري ۾، اهل بيت اطهار جي باري ۾، اولياء الله جي باري ۾، جيڪڏهن 100% مان هڪڙو حصو به هن جي عقيدي ۽ ايمان ۾ خلل آ، ڀلي 99% هن ۾ ٻيون ڳالهيون موجود هجن، پر ان هڪڙي ڳالهه جي ڪميء جي ڪري بلڪل بي ايمان آ، هن ۾ ڪنهن به قسم جو ايمان آهي ئي ڪونه. پوء جيڪڏهن بي ايمان آ ۽ هن وٽ ذري جيتري به ايمان جي شيء ڪانهي ڪا، ته پوء هن جي نه نماز ڪم جي، نه روزو ڪم جو، نه حج، نه زڪوات، نه تلاوت، نه عمره، نه خير، نه خيرات، ڪا شيء هن جي خدا جي درگاهه ۾ قبول ڪانهي ڪا. الله تعاليٰ جو وعدو آ ته مان جو ڪجهه قبول ڪندو آهيان، ايمان واري کان قبول ڪندو آهيان. تنهنجي ڪري اوهان پنهنجا عقيدا بهتر بنايو، عقيدي کي درست رکو، جيڪڏهن توهان جو عقيدو، اعتقاد، بهتر آ، پوء ٻئي نمبر ۾ ڳالهه آ وعملوا الصالحات، الله تعاليٰ ٻئي نمبر ۾ جيڪا ڳالهه ڪئي آ سا عمل صالح جي ڪئي آ. ان الذين آمنوا وعملوا الصالحات جن ماڻهن جو ايمان بهتر آ، ان کان بعد ۾ جيڪڏهن اهي عمل صالح ڪندا، الله تعاليٰ جي ذات بابرڪات فرمائي ٿو، سيجعل لهم الرحمٰن ودا. ان ايمان آڻڻ وارن ۽ عمل ڪرڻ سٺن عملن ڪرڻ وارن جي مان الله تبارڪ و تعالي محبت مخلوق جي دل ۾ پيدا ڪري ڇڏيندو آهيان. الله جي جيڪا به مخلوق آ، ان ۾ ملائڪ به اچي ويا، جن به اچي ويا، انسان به اچي ويا، جانور به اچي ويا، پکي به اچي ويا، پر اهي سڀ شيون جاندار آهن، هي بي جان شيون، هي بلب آ، هي توهان جو شاميانو آ، هي توهان جا گاهه هن، ڀتر هن، پٿر هن، جبل هن، ڪاٺيون آهن، سڪلون هن چاهي آليون آهن. الله تعاليٰ جل جلاله امن وارو فرمائيندو آ، جنهن جو عقيدو ۽ ايمان بهتر هوندو آ ۽ عمل صالح هوندا آهن، ان سان جاندار شيون ته محبت ڪنديون آهن پر بي جان شيون به محبت ڪنديون آهن. هي الله سائين جي قرآن ڪريم جو فيصلو آ، بس عقيدو بهتر هجي ۽ عمل چڱا صالح هجن، شريعت جي دائري جي اندر هجن ته پوء اهڙو شخص الله جي ساري مخلوق جو محبوب هوندو آ. ان سان تون ته محبت ڪندو آن، آئون ته محبت ڪندو آهيان، پر ان سان بي جان شيون به محبت ڪنديون آهن، جڏهن اسين چوندا آهيون هي جاندار ناهي، بي جان شيء آ، جمادات ۾ آ، نباتات ۾ آ، حيوانات ۾ ته ساهه آهي، پر جمادات ۽ نباتات ۾ ڪونهي ڪو، پر الله پاڪ جي ذات بابرڪات جي اها بي جان شيء به الله جي ٻانهن سان محبت ڪندي. ۽ اها محبت ڪير ٿو انهن جي دل ۾ پيدا ڪري؟ چئو الله. سڀئي چئو الله. جو مٺو نالو آ، وٺو ڇا آهي؟ اهو ڪير محبت پيدا ڪندو آ؟ هاڻي ماتلي جي اوسي پاسي جا مسلمانو! جلسو ختم ٿي وڃي، اوهين وڃي پنهنجي بسترن تي آرام ڪيو ۽ اتي وري سوچجو ته توهان جي دل ۾ ڪهڙي الله جي ٻانهي جي محبت آهي. جيڪڏهن ڪنهن به الله جي ٻانهي سان توهان جي محبت آ، ته پوء يار توکي لک مبارڪون هجن جو رب توکي گهريو آ جو تنهنجي دل ۾ پنهنجي يارن جي محبت رکي آ. پر جيڪڏهن ڪو گهر وڃي ۽ تون پنهنجي دل کان پڇين ۽ تنهنجي دل چوي ته منهنجي ڪنهن به الله جي ٻانهي سان محبت ناهي، ڪنهن به درويش، ڪنهن به صالح ٻانهي، ڪنهن به الله الله ڪرڻ واري، ڪنهن به شريعت جي پابند، اسلام تي عمل ڪرڻ واري سان جيڪڏهن تنهنجي دل ۾ محبت ناهي. پوء آئون توکي چوان مون کي معاف ڪجان، جيڪڏهن مان غلط لفظ چوان ته معاف ڪجان، پر مون کي چوڻو پئجي ٿو وڃي. اهڙي حالت ۾ جيڪڏهن توکي ڪنهن به الله جي ٻانهي سان محبت ناهي ته پوء تو جهڙو نڀاڳو دنيا ۾ آهي ئي ڪو نه ڪو. ڀاڳ وارو اهو آهي جنهن جي دل ۾ خدا جي ٻانهن جي محبت هجي. ۽ مان پنهنجي طرفان نه ٿو چوان، هي الله جو ڪلام ٿو چوي. يقيناً اوهان کي الله جي قرآن پاڪ تي ڀروسو هوندو ۽ قرآن پاڪ اسان جو سچو آ. رب ڪريم جي ذات بابرڪات پنهنجي پيارن ٻانهن جي محبت جو انتظام پاڻ ڪندو آ. اچو مان توهان کي هڪڙي هن قرآن شريف جي آيت جي تفسير ۾ حديث ٻڌايان. درود پڙهو. صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. حضور صلي الله عليه وسلم فرمائن ٿا، اذا اراد الله ان يحب العبد. توجه آهي؟ مان پريشان آهيان. مان پريشان آهيان. اوهان سڀن جون نظرون هيڏي آهن. اوهان هيڏي مون ڏي نه آيو، مان توهان جي لاء آيو آهيان. هيڏي ڪو ٻيو بزرگ ويٺو آهي ته کڻي مان ڀر ۾ ويهاريانس. ته توهان مون کي به نهاريو، ان کي به نهاريو، پر توهان سڀ هيڏي ٿا نهاريو. هي ته همراهه ڄڻ ستو ٽيڪ ڏئي ويٺو آهي. سڌو ٿي ويهه. اوهان جي هن ملڪ ۾ ماشاءالله هي جلسو تمام وڏو آهي، پر الائي ڇو توهان سست نظر پيا اچو؟ توهان سست ته ڪونه آهيو، الائي ڪهڙي شيء توهان کي سيء سست ڪيو آهي؟ اصل ۾ هي جيڪو اسان جو دوست آهي اسپيڪر وارو، اهو منهنجو پراڻو يار آهي، پر اڄ هن جي لائوڊ ۾ ڪا شيء ڪانهي. سيٽنگ صحيح ناهي، آپريٽر صحيح ناهي، مشين صحيح ناهي، الائي ڪهڙو چڪر آ، اسپيڪر مزو نٿو ڪري. آهي ته تمام سٺو ماڻهو، هميشه سيٽ ڀلو آڻيندو آ، سيٽنگ به سٺي ڪندو آ، پر اڄ پوء يا ته مون سان ڪاوڙيل آ يا سائين منير احمد سان ڪاوڙيل آ. سڀئي چئو صلي الله عليه يا حبيب الله. الله تبارڪ و تعالي ارشاد فرمائي ٿو، منهنجي سهڻي نبي پاڪ جي حديث آ، اذا اراد الله ان يحب العبد، الله جي ذات بابرڪات جڏهن ڪنهن پنهنجي ٻانهي سان محبت ڪرڻ جو ارادو ڪندو آ. جڏهن الله سائين ڪنهن به پنهنجي ٻانهي سان محبت جو ارادو ڪندو آ ته الله تعاليٰ جبريل کي سڏيندو آ، يا جبريل! جبريل، او منهنجا پيارا جبريل، عرض ڪندو آ جبريل يا رب جي، جيڪو منهنجي لاء حڪم هجي مان ڪرڻ لاء تيار آهيان. الله تعاليٰ فرمائيندو آ نادي في السماوات والارض، او جبريل وڃ آسمانن ۾ ۽ زمينن ۾ وڃي اعلان ڪر. پوء اعلان الله سائين کي ڏسيندو آهي. يا الله ڪهڙو اعلان ڪيان؟ اني احب الفلان، وڃ وڃي عرشن ۾ به اعلان ڪر، فرشن تي اعلان ڪر، پهاڙن ۾ اعلان ڪر، ٿرن ۾ برن ۾ اعلان ڪر، درياهن ۾ سمنڊن ۾ اعلان ڪر، آبادين ۾ غير آبادين ۾ وڃي اعلان ڪر، جاتي جاتي مان الله جي خدائي آ، اتي وڃي پڙهو گهماء، يا الله ڪهڙو پڙهو گهمايان؟ الله تعاليٰ چوندو آ ته مان فلاڻي سان محبت ڪئي آ، او منهنجي مخلوق وارؤ توهان به ان سان محبت ڪيو. فلاڻي سان مون رب محبت ڪئي آ ۽ توهان کي منهنجو حڪم آ ته توهان به ان سان محبت ڪيو. الله تعاليٰ ارشاد فرمائيندو آ، جبريل! توکي به حڪم آ ته تون ان منهنجي ٻانهي سان محبت ڪر. ۽ اهو وڃي ساري خدائيء ۾ پڙهو گهماء. پوء نتيجو اهو نڪرندو آ. جو الله جي چوڻ سان حضرت جبريل نامينيٽ ڪندو آ، نالو کڻندو آ، ان جو وليء جو نالو کڻي پوري دنيا ۾ پڙهو ڏيندو آ، فلاڻي سان خدا محبت ڪئي آ، پوء جڏهن ان الله واري جو نالو کڻي دنيا ۾ پڙهو خدا جي حڪم سان گهمائبو آ ته پوء هر ماڻهو ان کي چاهي ڏسي يا نه ڏسي ان سان محبت ڪندو آ. ڇو محبت ڪندو آ؟ چئو ته ان جي دلين ۾ الله اها ڳالهه وڌي آ. ڪنهن وڌي آ بابا؟ بلند آواز سان ڪير ٿو وجهي؟ الله پاڪ جي ذات بابرڪات انهي ٻانهي جي محبت مخلوق جي دل ۾ پيدا فرمائيندو آ. الله تعاليٰ فرمائي ٿو منهنجو به يار آ ته سڄي مخلوق جو به يار آ. منهنجو به دوست آ ته سڄي مخلوق جو به دوست آ. پوء جڏهن الله پاڪ سان ان جي دوستي پڪي ٿي ويندي آ، الله تعاليٰ ڪلام پاڪ ۾ ارشاد فرمائيندو آ، الا ان اولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. الله تعاليٰ فرمائيندو آ، خبردار، خبردار، اولياء الله، جيڪي الله جا دوست آهن، لا خوف عليهم، انهن جي مٿان هن دنيا ۾ ڪو خوف خطرو ڪونهي، رڳو پنهنجو نه، ولا هم يحزنون، ان الله جي دوستن کي پنهنجي ته ڳڻتي ڪانه هوندي آ، پر پنهنجن دوستن ۽ مريدن جي به ڳڻتي ڪانه هوندي آ. ڇو ته خوف جو تعلق پنهنجي ذات سان هوندو آ ۽ حزن جو تعلق ٻئي سان هوندو آ. پنهنجي لاء جيڪا شيء ڳڻتي هجي ان کي خوف چئبو. پر پٽ جي لاء، ڀيڻ لاء، ڀاء لاء، يارن جي لاء، پنهنجي مريدن جي لاء، پنهنجي متوسلين جي لاء، ٻين جي لاء جيڪا ڳڻتي هوندي آ، ان کي عربي زبان ۾ حزن چئبو آ. پنهنجي لاء ڳڻتي هجي ان کي خوف چئبو آ. الله تعاليٰ ٻنهي شين جي نفي ٿو فرمائي، لا خوف عليهم، ان منهنجي يارن کي پنهنجي ته ڳڻتي ڪانهي، پر ولا هم يحزنون، پنهنجي مريدن جي به ڳڻتي ڪانهي. ان جي ڪري جو الله تعاليٰ جي ذات بابرڪات ان پنهنجي ٻانهن سان واعدو ڪندو آ ته تون ته منهنجو ٻانهو آهين، توسان ته منهنجي ياري آ، پر جنهن توسان ياري رکي اهو به منهنجو يار آ. جنهن توسان پيار ڪيو اهو به مون کي پيارو آ. توسان ته منهنجي محبت آهي ئي آهي منهنجا ٻانها، تو مون کي ايترو ته راضي ڪيو آ جو مون کي توسان محبت آ، پر جيڪو توسان محبت ڪندو آ مون کي به ان سان محبت هوندي آ. درود شريف پڙهو صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا بلند آواز سان صلي الله. مان هڪڙو توهان کي مثال ڏيان. ڇو ته مثال سان شيء جلدي سمجهه ۾ ايندي آهي. نبي ڪريم صلي الله عليه وسلم جا سڀ صحابي شان وارا. بلال سڳورو جيڪو هيو اهو صحابي ته هيو پر ننڍن صحابن ۾ هيو. عربي به ڪونه هو، يعني هاشمي به ڪونه هو، مطلبي به ڪونه هو، اموي به ڪونه هو، اسدي به ڪونه هو، هاشمي به ڪونه هو، عرب به ڪونه هو، وچان ٻئي ملڪ جو ئي هو، حبش جو هو. بظاهر ڪو قابل به ڪونه هو. فصيح هجي، بليغ هجي، قداور هجي، شڪل صورت جو سهڻو هجي، سادو هو. پر هن جي دل ۾ رسول الله سان ايتري محبت هئي، الله جي حبيب سان هن کي ايترو ته پيار هو، جو نبي ڪريم صلي الله عليه وسلم آذان جي معاملي ۾ هن کي هٽايو ته ماڻهو اعتراض ٿا ڪن تون اشهد جي جاء تي اسهد ٿو چوين، تنهنجي زبان تتلائي ٿي، تنهنجي زبان ٻاٽي آ، ٻاٽو زبان سان تون چوين ٿو اسهد ۽ چون ٿا لفظ اشهد آ ۽ مون تي ماڻهو ٽوڪون ٿا ڪن ته مسجد نبوي ۾ پيش امام مؤذن جيڪو آ ان جي زبان به صحيح ڪانهي. تنهنجي ڪري کلون ڪو نه ڪرايون، توکي اڄ کان پوء هٽايون ٿا، تنهنجي جاء تي ٻيو ٿا مؤذن رکيون جنهن جو آواز به ڀلو آ، لفظ به ڀلا. بلال چيو ٺيڪ آ، نوڪري به توهان ڏني آ، جي لايو ٿا توهان، توهان جي مرضي. پيارا دوستو عزيزو! حضرت بلال رضي الله تعالٰي عنه کي حڪم آ ته فجر جي بانگ ڏجان، نئون مؤذن ڏيندو، تون ان جي آذان جو انتظار ڪجان. منهنجا پيارا دوست عزيز مسلمان ڀاء، حضرت بلال اڪيلو وڃي پنهنجي ڪمري ۾ روئڻ لڳو آ ته هيء منهنجي زبان آ، جنهن مون کي رسول الله جي ڊيوٽيء تان هٽائي ڇڏيو آ. اها زبان ڪٽي ڇڏيان، وڍي ڇڏيان، جي چڱي هجي ها ته مان رسول الله جي ڊيوٽيء تان ڪونه لهان ها. بس هاڻي ائين ٿو ڪيان، گهر جي ڀر ۾ ٻاهران ويهي لڪي ٿو ويهان. صبح جي ٽائيم تي نئون مؤذن چوندو الله اڪبر هيڏو مان پنهنجي زبان ڇڪي هن کي چوندس الله اڪبر. جنهن زبان مون کي ڊيوٽي تان هٽايو آهي اها هجي ئي هوڏانهن هو چوي الله اڪبر مان هن کي زبان کي ڪٽي ڇڏيان. منهنجا پيارا دوست عزيز جيڪو نئون مؤذن آ، نئون بانگو آ، الله جي حبيب جنهن کي مقرر فرمايو آ، اهو خوشيء ۾ انتظار ۾ گهڙي گهڙي جاڳي، گهڙي گهڙي واچون ڪو نه هو، ٽائيم ڏسي نه، صبح جو اٿي سج اڀرڻ واري پاسي نهاري ته باک ڦٽي ته بانگ ڏيان. هيڪر جاڳيو، ٻيهر جاڳيو، ٽيهر جاڳيو، چوٿون دفعو جاڳيو. علامه جلال الدين رومي رحمة الله تعالٰي عليه مثنوي شريف ۾ اها حديث پاڪ پنهنجي شعرن ۾ لکي آ. فرمائي ٿو ته اها هڪڙي رات چئن راتن جيتري لنبي ٿي وئي. ٻارڙا! مون. ڏک ۾ روئي روئي مائر جي جهوليء ۾ آيا، مال رڙيون ڪيون، ماڻهو پريشان ٿي ويا، ڇا ٿي ويو آ، ايتري ته رات لمبي ٿيندي ڪانهي ڪا. ماڻهو ڀڄي نبي پاڪ جي دروازي تي آيا، يا رسول الله صلي الله عليه وسلم، رات تمام طويل ٿي وئي آ، رات تمام وڏي ٿي وئي آ، کٽي ئي نه ٿي. هو سومهڻي وارا نکٽ اڃا ساڳي جاء تي بيٺا آهن، اسر ۾ ته اڃا وڏي دير آ. رحمت للعالمين وٽ هيڏو ماڻهو آيا، هيڏو الله وٽان جبريل آيا. سڀئي چئو سبحان الله. بلند آواز سان چئو سبحان الله. ادا اهو نه هلندو. ٻه شينهن ٻيلي ۾ نه ٺهندا. پوء يا تون ڳالهاء يا مان ڳالهايان. ڳالهه مان صحيح ٿو ڪيان يا غلط ٿو ڪيان. منهنجا پيارا دوست عزيز، هيڏو خلق آئي يا رسول الله ڇا ڪجي؟ هوڏو جبرئيل آيو. محبوب ڪريم ماڻهن کان ٻڌو سڀ دانهون پيا ڪن. جبرئيل کي سهڻي فرمايو ڇا چوڻ آ جبرئيل؟ جبرئيل ڇا چيو؟ هو ته ان عربي ۾ چيو پر مان سنڌي ۾ ٻڌايان. جبرئيل چيو ايسين بلاول بانگ ڏيندو. جيسين بلاول بانگ نه ڏيندو، بانگ نه ڏيندو، ڏينهن نه ٿيندو، بانگ نه ڏيندو، ڏينهن نه ٿيندو، جيسين بلاول بانگ نه ڏيندو. اڄ توهان به چئي ٻڌايو، جيسين بلاول بانگ نه ڏيندو، جيسين بلاول بانگ نه ڏيندو، بانگ نه ڏيندو، ڏينهن نه ٿيندو، جيسين بلاول بانگ نه ڏيندو. حضرت جبريل ٿو عرض ڪري، يا رسول الله! اوهان کي ماڻهن مشورو ڏنو آ ته بلال کي هٽايو، ٻيو رکو، يا اوهان ان پنهنجي جماعت جو مشورو ورتو آ ۽ اوهان کي حڪم به آ وشاورهم في الامر، پنهنجي اصحابن سان مشورو ڪندا ڪيو، اوهان برابر اصحابن جي مشوري تي هليا هو. پر توهان جماعت توهان جي پاسي آ پر الله بلال جي پاسي آ. سڀئي چئو سبحان الله. الله سائين چوي ٿو مان بلال جو پاسو جهليو بيٺو آهيان. صبح ڪرڻ ته منهنجي هٿ ۾ آ، باک ڦٽائڻ منهنجي هٿ ۾ آ، ڏينهن ڪرڻ منهنجي هٿ ۾ آ، ٻئي جي هٿ ۾ ڪونهي. يا رسول الله! جيسين تائين بلاول بانگ نه ڏيندو ته ڏينهن ٿيندو ئي ڪونه. سڀئي چئو سبحان الله. محبوبن ڪريمن کلي ڏنو. پاڻ فرمايو هاڻي پڄو انهي ڳالهه کي، اوهان پئي چئو ته بلال کي هٽائبو پر رب جي مرضي آ ته بلال نه هٽندو. انهي جي ڪري جو بلال جي مون سان محبت آ، پوء جيڪو مون سان محبت ڪندو آ تنهن سان الله به محبت ڪندو آ. جيڪو مون سان پيار ڪندو آ، ان سان الله جو به پيار هوندو آ. هاڻي توهان ڪيترو به وس ڪندؤ، ڪوشش ڪندؤ، چئو ته مان ڀلا، ڀلي اها رات ڊگهي ڪئي هلي پئي هلندي رهي. جي توهان چئو ٿا ته نه سائين هاڻي ڏينهن به ٿئي، هاڻي ته ٽن چئن راتين جيترو سمهي ويهي ڪري بيزار ٿي پيا آهو ته پوء ڇڏيو ته بلال بانگ چئي، الله جي مرضي آ بلال بانگ ڏيندو. واه منهنجا سهڻا نبي، او منهنجا پيارا دوست.